کریم رب ڄاݨ ای ڄاݨ ہے، سب کجھ ڄاݨݨ آلا ہے، دلیں دے راز ڄاݨݨ آلا ہے۔ لیکن اوہو کریم رب ٻیٹھا فرمیندے، یا ملائکتی کیف عرفتم عبادی، یا ملائکتی کیف ترکتم عبادی۔ اے میݙے فرشتو، اڄ دھرتی تے ڳئے ہاوے، زمین دے مہمان ونڄ تھئے ہاوے، ݙسو میݙے بندے کیا ٻیٹھے کریندے ہن؟ فرشتے عرض کریندن، کریما، ڄاݨ ای ڄاݨ تاں ہئیں، پتہ تاں سارا ای، لیکن جے اساں کنوں پچھدیں، کریما، اڄ فلانے علاقے ڳئے ہاسے، سئیں مہر برادری دی وستی وچ ونڄ حاضر تھئے ہاسے۔ میݙا کریما، سارے مصروف لوگ، کوئی محنت کرݨ والے، کوئی مزدوری کرݨ والے، کوئی کاروبار کرݨ والے، کریما، کوئی پلنگیں تے ٻہݨ والے، کوئی صوفے تے ٻہݨ والے، اڄ مٹی تے چڑھ تے ٻیٹھے آہدے ہن، فضل رب العلا اور کیا چاہیے، وہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ حضور دے دیوانے، فرشتے عرض کریندن، کریما، اڄ جتنی مہر برادری ہاوی، اڄ مدنی دا میلاد منائی ٻیٹھے ہن۔ ہک مٹھے محمد دا نوکر دور کنوں سݙائی ٻیٹھے ہن۔ او محمد محمد کریندا ہا، جتنی مجمع ہا، ٹھر ٹھر تے سبحان اللہ ٻیٹھا تھیندا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، علمائے حق اہل سنت۔ میݙا کریما، سارے اڄ محمد محمد کریندے ٻیٹھن، دل کوں وی ٹھریندے ٻیٹھن۔ اے تاں تہاکوں علم ہے، محبوب پیارا ہوندے، محبوب تہاکوں وی پیارا، محبوب میکوں وی پیارا۔ لیکن اے دنیا دے محبوب ہن، جیڑھا رب دا محبوب ہے، او رب دا وی محبوب ہے۔ آکھو جہان سب دا وی محبوب ہے۔ جݙاں محبوب دی تعریف تھیوے، محب خوش تھیندے۔ فرشتے آہدن، اللہ سئیاں، تیݙے یار دے ذکر اچ خوش تھئے ٻیٹھے ہیں۔ اللہ سئیں دی رحمت جوش اچ امدی ہے۔ اللہ فرمیندے، فرشتو، ول گواہ تھی ونڄو، او جیڑھا جیڑھا میݙے یار دا میلاد منائی ٻیٹھے، جیڑھا مدنی دی آمد دی خوشی منائی ٻیٹھے، ہر آوݨ آلے دی رب بخشش فرمائی ٻیٹھے، جنت اللہ انہیں کوں عطا فرمائی ٻیٹھے۔ جیں ویلے اللہ سئیں آکھے جو جتنی میݙے یار دے ذکر اچ ہن سارے کوں بخشم، فرشتے آکھے، اللہ سئیاں، تھیوں جو مالک، جیں کوں چھوڑیں تیݙی مرضی، جیں کوں نہ چھوڑیں تیݙی مرضی، لیکن ڄاݨ ای ڄاݨ آں سارے کوں جو بخشی ٻیٹھیں، او سارے سݨݨ دی نیت نال تاں نہ آئے ہن۔ میݙا کریما، کئی آیا ہا لنگر کھاوݨ کیتے، کئی آیا ہا میزبان کوں شکل ݙکھاوݨ کیتے، سارا مجمع تاں نہ آیا ہا محبوب دے ذکر سݨݨ واسطے، توں سارے کوں بخشی ٻیٹھیں۔ اللہ فرمیندے، فرشتو، چپ کر ونڄو، میں عالم الغیب رب آں، میں دلیں دے راز ڄاݨݨ والا، او بندے دی بدکاری کوں ݙیکھاں یا مٹھے محمد دی یاری کوں ݙیکھاں۔ میکوں اپݨے یار نال پیار ہے، جیڑھا مدنی دے ذکر اچ تھیندا باغ باغ۔ بہار اے، حضور دے ذکر چ آوݨ آلیں دی بخشش کیتی ٻیٹھا پروردگار۔ سبحان اللہ۔ مسلمانو، حضور دے ذکر چ آوݨ نال گناہ جو مٹ ونڄن تے جنت مل پوے، کم منافع والا ہے یا کائنا سئیں؟ ولا سبحان اللہ دی کنجوسی بالکل نہ ہووے نا سئیں۔ یارو، تساں میں کنوں وݙی عزت تے شان آلے وے، عمر اچ وݙے ٻیٹھو، متاں کجھ ولا ولا آکھیندے، جے اگر تقریر نہ کر سڳاں تاں ول تاں تساں آکھو جو سئیں اساں سبحان اللہ نہ آکھوں تاں ٻول کائنا سڳسے۔ بھاویں سارے ہی نہ آلو، میں الیساں ٻیٹھا جو اے جھنڈے قیامت والے ݙیہاڑے گواہی ݙیسن جو اللہ سئیاں ایں الاوݨ دی کائنا کیتی ہئی کنجوسی۔ یارو، حسرت کیا ہوندی ہے؟ کیوں آہدوں میں مجمع ولا ولا سبحان اللہ آکھو؟ ایہا ڳالھ ہوندی عاشقو، جیویں تساں ساݙے کیتے ٹھردو، اساں وی تاں ٹھردوں۔ آہدوں یار، آئے تاں ہیسے گناہیں دیاں بھریاں چا تے، جݙاں ونڄوں ایہے گناہ تاں نہ ہوون۔ جو سوہݨے نبی سئیں فرمائے، ہک واری جو سبحان اللہ کرو، اللہ 90 گناہ معاف کر ݙیندے، 90 درجات بلند کر چھوڑیندے، 90 نیکیاں عطا کر چھوڑیندے۔ یارو، قیامت والے ݙیہاڑے اگر اللہ سئیں گنگے کوں سݙے تے آکھے، وے گنگا، میݙے یار دے ذکر سبحان اللہ کیوں نہ کریندا ہاویں؟ او اکھیسے، اللہ سئیاں، میکوں زبان ݙتی ہاوی جو میں الاواں ہا؟ ایمان نال آکھاں، کنوں عذر ہے یا کائنا؟ تے آپاں کوں آکھے جو میݙے یار دے ذکر اچ آئے ٻیٹھے ہاوے تے سبحان اللہ کیوں نہ آکھیندے ہاوے؟ ایمان نال آکھاں، پھکے تھیسوں یا کائنا تھیسوں؟ نہ نہ، اڄ سبحان اللہ جا زور دا آکھ، جݙاں مروں نال آلا جیڑھا ٻیٹھا ہووے، اوہو تاں آکھے، یار حضور دا دیوانہ ہا، حضور دا ناں گھندے ونڄن ہا، نیر ہوندے ہانس، سبحان اللہ دے نعرے ہوندے ہانس۔ میاں دیوانہ بݨ ویندا ہا میݙے پاک محمد دا۔ حضور دے دیوانے، میں تہاݙے سامݨے۔